قال عذبتني يا رفيقي وفعلت المستحيل، ايش الذي كان يمنعك عن قتالي؟ بعد ما خنتني والأدلة والدليل كلها وضحت انك يا رفيقي دني، واليوم درت ظهرك ونسيت الجميل، خيانتك هذه حرقت ما داخلي وبانت حقائق اللي ظننتها اصيل. كنت رجال وافي ومرجلي، وكنت اقول وافي وما مثله مثيل، اليوم قده عايب واكبر بلطجي، حنين قلبي على الرفيق اللي يميل من بعد ما كان سلاحي وجعبتي، والذي كانوا درب المراجل والعميل، والذي كان لهم قمات بأعلى قامتي، اليوم صاروا ذال بالقلقلة قالت وقيل من بعد ما كانوا هو أمس يحمل الجفري. قال الأسف ابتخس كم مناصيل، وطى مستواه لا تحت مدعسي، وطى مستواه لا تحت مدعسي. وسلام.